way ka hadli weeyay deyana markay erga noqdeen oo iyagoo umado dhan wada iyagana madaxa ciidda laga gashaday oo waa la hadli waayay marka inta qoray dhifirka noo dhaxaysa kama xiriir yari waa ismadii waliba waxaan ku oran karaa ragga oo soo dirigada saddex nin ma haynta kale waa raggayga oo isku mowqif baan ka nahay arrinka okay waliba waxaan doonayaa inaan ku sheego waa la qaabili lahaa anigu garaad dadan u warayaa waan la hadlay waan kala hadlay in la hadlo ya shacabiga SSC waxaan u qaabili karayn cid muuse ka socota inay dhexdhexaad noqoto inay aaminayn isaguna uguma tala gelin inay isu tagaan oo labadan erga wada noqdaan markay soo dhaqaaqeen raggan waa rag xaajo ku filan waa salaadiintii Soomaaliland ugu cuslayd suldaankiisii gaarka ahaa oo aanu saaxiib lahaa oo nin zaciim ah baa ku jira suldaan dhowal baa ku jira kuwii kale beelaha kale ku jira waxa weeyaan isagu uguma tala gelin inay isu tagaan wuxuu iska ku tala galay international community-ga inuu ku qanciyo in waa la diiday dabadeedna isaga ka soo daba hadlay wuxuu kuwan aan soo dirtay wadarkiisii salaadiinta waxay war waxba nama soo direen anaga is wixii tagnay waxaan ogahay oo runtii ah salaadiintani muddo saddex sannadooda inay doonayeen inay arkaan oo talada yaadaan sidaad ku wadaa sax maaha nala arag ma joog maanti dhibtani dhacayna inay hadleen wale ku salaadiinta isaga yaadaan anagu dagaalka qayb kama nihin oo ay haddii alleba leeyahay yaadeen qayb kama nihin oo ay doonayeen inay arkaan oo ay arki kari waayeen markii xaajo dhabaqday uu meel uu ka qabta garan waayey oo meel uu kaco garan waayey oo taladiisii maxamuud xaashiidi way ku soo urtay u soo urtay waa kan yidhi war ordo oo deeda weliba wax ku kalifay international community ka pressure ku hayeen inuu ku yiraahdo war u tagin arkine inuu ku halka ku hayo ay iska joogan iyana iska may garan anigu hadaan iyaga ahay inay u tagaan waxa ka fiicnayd intii aanu isagu dirin inay tagaan oo dhexdhexaad noqdaan oo odayaal noqdaan waatay boqor hadii uu ku adkaysto Muuse Biixi inuu dagaalka iyo ciidamadan hawshan sii wado aragtidaada dagaalkuna uu sii socdo maxaa dhaqan ahaan la gudboon dadka isibada dhinaca beesha dhexe iyo dhinaca sokeeyada dagaal baaba ku socdaya maxaa idin la gudboon kaaragti ahaan horta aniga waxay arkays iyadan dagaal dhicin baan arkay inay tani dhacayso oo Muuse xasuuqan ku socdo oo beelaha kan iyo dadkan iskaga nacsiinayo tacsidii garaad Saleebaan garaad Maxamed markii aan tagaalaha u naxariisteen isimadan halkan fadhiya saaxiibadayna weeye waan abtiyaday waan wada kulanay waan is aragnay waan arkay pressureka geeridan faraha badan ee laascanood ka socotay inuu dabku isgaadhay anigu waxaan ku tala galay markaa raggii aan isugu dhaweyn aan wada hadalay waxa ka mid ah gudoomiye cirre iyo xirsi arrin baan kuu sheegaya marka anigu waxaan xidhiidh la sameeyey dadkii aan islahaa dabku waa soo gaadhaya oo ciidamada ah ama garxaj sahaadeen ama habar jecla ahaadeen aan islahaa dabkani cidda u horreysa soo gaadhaya ciidamadoodii xidhiidh wanaagsan baan la sameeyey cirre iyo xirsi oo aanu talada mar walba wada lahayn oon dadka dalkan badbaadis ka wada hadlaynay waxay ogaadeen inaan leeyahay ka shaqaynayo ciidamadii in meesha ay ka baqaan si salmiya uga baxaan furfur ciidan ha ahaatee ergayii soo direen nin baa igu yimi garoowe waa la qanciyey wax lay warrinkii doorashadii waa qabanaya dadkana isdilimayna caqli bayna ugu taleena warka joog maalintaasan dib uga soo dhoofay garoowe anoo aan arrinkii ciidamada waxba ka qaban hadday maalinta cirre iyo xirsi iyo raggii aanu arrinka ka wada hadlaynay Faisal Cali Waraabi yeeli lahaayeen laana waxay doonayeen ciidanka doorashada dhacaysa Muuse inaan wax xilay weeyo hadii doorasho dhacdo Muuse uu ogyahay wax islaahay ciidamadan hadda idinka kala furfuro hadda qabiil qabiil loo kala furfuro anaguna in qabiil qabiil loo kala furfuro inay ummadu isku dhamaato anigu aniga waxay danaygu jirtaa in la kala furfuro maantaana waa ka talinayay in fact dadka Soomaaliland oo shacabka waxaan anigu abuuray jawi aan ka shaqeeyay oo Soomaaliland hoggaankeeda iyo shacabku inaanay dhaqaale siin tijaarti baa u dambeyso shalay buu u yeedhayo dhaqaalu ku codsay weydiideen wax xididda anagu dad ehelkiya macadow baa ku hayay dad ehelkiya dhaqaale ku bixin mayno waan u hambalyeynayaa tijaarti soo maad garan hal shilin umaysiin laakiin qofka hadduu shar waayo dhaqaale ma waayo 20 milyan baa hadda akoon ugu jirta uu ku damcay dagaalka inamada halkaa jooga ee laftiis jiirku isku dhigay ninkan yaa ragga ugu dhow cidna caruurtoodii waxaa la keenay dhakhaatiir Taiwan hadda erto miisaanka ka dhinta markay socon kari waayeen ladnaantii
إن مدن دبان أي هداد أركتو أما ميت كود أركتو أما داوي عودة وكبرد غبطو لفتي عاد كاس كل رجل وضبك كل شيء أنا كنا حينين أنا كون كنا حين أوضم غير نواكا كون كنا حين نواكوي دلي يعني شرس كي يوم دافع لا يكون صعوتو مركا هذي ما نتابع رأي فيصل يحرس يرجع أنا سكت ثلاثة هين دون إن دلك كان يك كسي سلمي اللوجا بتبهديو والثلاثة إذا هذي قاضن الهاين إلا ما تنا إلا قاضن الهاين ولو بتبادل لكن أنا وحنا كشقيي بلا إساقين أنا دجال كاجرين وأنا أركي يا ملول ولي بحبر شعره بضنه ميديا إنت الله كيانو ورانا يا دي ألا بلي يا هي وان دقال ما إنا وحي دقال ما يعني مش هل قف عاقل هذا سلطان هذا أفكو دونها كهذا إد بلا دونيسا غير قرون لقد سلينا وما يسوي قربان مركي دقال كوكو بلابين أنا قا كنا حيني أنا وهل لي ما تنا مقليان غير قرون لقد بقول له أما مدافع اللوشي أما عيدا هل لقيه مقليان يا ثلاثنا وانو وضنا سيدي دادك ايقا ما انت ديمانا يا وكبت بادي لها نوغا شقين لهين دادكنا دادانو تلقو كلا مارانا ماها اي وحويان دي هلقا كانو قيب كان هان كله ايه مركا هلقا كنا مادانا ثلاثة وانو سيقو ايمانينا انا نينتانو كاقوانو ايكوا كان كوا وحبال ما يغلانا ينو واتا بغر مركا هدي انتقال كستاق وايو اللي وقلودنا استفاع سميسو een oo yiraahdeen maamul goboleed baan rabnaa qoladan ay khaatuma ama SC state say ku tartay boqorahan fikr ahaan ilaa horena waad ugu hadashay intaas maamula waxaan noqonaysaa dadka maamulka wax ka anu wax ku sheegaya laba arin baan ku sheegaya inaan odayaasha saddexda gobol inaan wada leenahay aanan isku khilaafsanayn wax qaybsi aan wada tashanayn inaan isku qaybsanayn ku qaybsanayn nabadgelyo inaan ku qaybsanayn marka soo qaad عرقابه وحويا المقاله مدح صمت قرن حرتي انا قلت نوقف سنت صمت قرن ما انا كان الراعينا يا مسيق الله راعينا يا شو انا اسكت لي نايو دي كان قولين عقل عقليات بان الله يبني نايو سان كوضا نولان لاين تولا والبي ديغان والبساس في نقويه صمت قرن وحويا ان دد وحوض عليه يا بانونا مركا أركا أنا جو كاي ده وأنا كوي ده شيء لنا خلاف نركم يشرو إلا هذانا يا هل كان كاسنا نروح حق بانو أركا يا كانوا أنا جو جلي دونا حق بانو أركا أنت نكني تشوجو لأنه هو سومال لأنه نص هاري ما يصير أفتر سومال لأننا كتر لنا نباهنا سومال لأن هذا هو بربوري هو بابي ديمقراطية دي ينبض دي يوحي هو بربوري شعبي سومال لأنه وحوض دولنا هانا يا مركا أنا جو لبا فكر با جرادة ده فكر بانا بداية waxaan mideeyaa anaga oo qoyay inaan Soomaali markaan wada hadlay la wada hadlo wax la qaybsano oo wixii halka naga maqan iyagana uu kaga maqan yahay isku ma diidanin ee boqor ee hadii ay dagaalku iska sii socdo ee Soomaaliland ay xilligan qodobka difaac ku jirtay si qodobkan dagaalku sii wato oo mowqif ay gaaraan gradadu yahay maamul goboleed gaaraan soo saaray la fikir ahaan sayid sanad ولكن يجب ان كلها بمجالات كلية ودولة سيلاية كيبسي ديدنا وحيب ولي رو أديرو يهيبو يلي كوكب صدو راسكي سهوسا بلوت دابا دينا مدي شرعي بي مريانو ما يغيليني وي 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 أشكتتكين ديدنا وسيركي هولا قهود واتو شغادة كوا يدونا عبد الله يا بكر عبد الله بكر عثمان ونيك يقول له ونيك يقول دفاع بدنا دولتي ساء وانا اراك انتو كتجينا وحبدا بقى قاري وحكوا لي ورني هو خير كان وضعك سبب بيرت عثمان دعس بقى دقل جوا هيستا السودان السعودي سوق جورجي سبب لجوا هيستا برش بيرت هنا ما عيد كلا انا سعد مصاحب انا كم قاعدين دتك كلا دقيقة كنا لدك انه احنا كم قاعدين وحيوجين تدارون ولا على النهاية وفكر موسى وقارة موسى فكر أن تركيا أمسين بو أمسين وح أمسين مقالة ده إنه أنا الله لهين تدنا حوار ما كان يقول كيلي هني حدات بلور وقاعد بلور وقاعد قاعد ويدا هنا كان ما ترسا طبعا بلور طبعا جريء وين بينك قاعد هبر شالو غيرهان وحنا وادي تجارت دير موليو دهبشيل مولي بسديو ودول عايك هسول الكليب سدوا اللي ما رهار سمتروا راس كسر اللي جيب سدوا قول كنا وانا لك حيوقي ودول اللي جيب سر هيرك مين سحق بهم الله هيني جيب سدوا وي مركا ورتا انا وقرا دول دول يسكوا هيني نكانوا دول كيسكوا هيني نوبا وقلينا دي قال هن يقول حيو قلي هين دول كان ينام وضل عنا وحيو قلي هين دتك خسارة تاجية وحيو قلي هين دتك كان لبعض عاد كل مين مسؤول دك خسارة سو دتك كنا
إنه سيدا ذلك على هراس قبل خسارة مركو دعوهم بدون يعني إن أنا كذا دائما ما يواني كل عروتيس هذا واحد لسيا دايت بالسيا دخاتير خاصة ميسان كريدة كون والله هنا ينو ود بيو ما كله مركا كوكلوش مركا كوش يا أبو بحكوش يا جرادة إسكوما هاي سنة دول إسكوما هاي سنة ينان وحوض الله هانو ظلم يقولون إن قد حيا أنت أنا أود ويني بينو أودي يا Somaliland موسى دمية يقوم دمين وحلو عن شيء سعيد دي دواء سجى سلطة ده هلك فدي محمود قلادي يسلا سعيد يوسف يو يسلا محمود حاج حسين ورجع دولة السيناء يودر تجارات كان يا علي خليف إلا سوى شيء هدي على بلي هشيس كيلا كهاري يا إلا أنت استور كل بدون السيناء يقول هذا دس بيكو كتورة سوى حمسين ده كان إلا قوم يستحق لو واحد استمعه إن إن وحلاقة داعي يو مركا أنا جو هذا هدان سلي هاي فكر كموسى بعد هيل كريسة ورانا قال المايرن هاي وأنا ودي يسي هاي بنشان صلاة ذلك ويتجي سان دبات خسارة ودين عيد أنا كوكان عن كرو موسى ما تيرجع كهاي أما صلاة دين تاس كوكان عن كريسة وأما رجع جو دقادنا يعني مجرتو مركا أنا وحلي جرادة ده لولا يسكو ما هاي سنو ثلانا يسكو ما هاي سنو إن وحلا وضي يشنا يجا نوجه رونو وحبة تاجي ورينا جو غوية هل كان لبابي وحي يا ها انا قلنا موسى ما قبان كرو تركينا ما قبان كرو تركيا يقصي هو سيانا ما قبان كرو لأنه وحوي سيلايو استكان وقتي كده ما بحبرج على تيادر كعذون كي يبو خاطمنا كان صحيح الشيء سك ضد كويس هيستك تكبرونه وكتيجي عبد الرحمن تور تركي بقى وصي يدي وحلي يدان دورش دين وبينه كوري شيء أشرين حتى لا لمس سجن عندي حلك كوري شيء لايت قرت الكوري شيء قرت الكوري شيء وقتي يسمع دمان يا تورشة سيد لو قبت تركي ساقفتي لكن تركي هنا وكات هذا إلا غاحو بسبب تاج إيو مشاكل إيو دباتية دع كلز بس دول باب كوي نلقبان دول مجوين نلقبان مينس وحن كوي أدين يا مثلاً سلطان كي قلت سلطان حسن با فكدي عرر كشري و ويد سلطان دي ما كان قاضي سمال أنا سكانت إذا أنا وحن قبانو مات كونكلوشن مركان كوني بو مصبيحي دارد بومدي كرادد وغا ما هاد نغيان يا اس اس اي يا عيد كاستا سيغا دارد مدي نبتا كانو كياني تول كينا وو كالا ديرايو انو مدا او ميشا كولا ينا يما عيد نغالا لب حنيسا يا عيد عيدا نغرور نيسا يا عيد لده قال قليسا مبتشرو يا وحنا قبا فكر كاني انا نكو ايماني يا إلا وذا هذا الكي هراي أبي يو أي وذا وذين يهجس يدي أي وذا قالين كي فرماشل ولا نشري وكل عواي شعبي كل عواي شعبي كان يسدو أب أنو بلاده هو أركم حرضو إنه يسفر تاي وهاب غن كذا كونفر لقو تغو إنه سيدا نقول لك داري ودن بدايي بيش ساقي نا وذا عليسيي دور شدي إنه بابيو إلا هذا ده أنو يقين سنة إنه دور شباب دل فكان يعكرتو مركانو وحنا بور قولنا تم وحنا دي يقول حكين مامل قبلات بالو خد كتير ما ميانا صدق هذا قبلوا وانو ده لنا هاي أما مامل قبلات بانو وضن خل يا أما وحنا وضي يلا لأنه إسكو ما هاي سنة أنا قص أنا فكر كأن قبو لما قبضو وحنا بقى ما أنت نقول ده وده هاي أنا قص هاي سنة أنا نصمان الله الحساب تنو أبتدي هنا إني إلا وين وحنا خسارة ودعي يا ودي ما عيل قبل واحد كم قرن يسام شلت واحد شو جيت هيرة يبقى كيله ما تنا عبد شر مني وأنا أدير هون هنا هبرش على هبرش على أو هيرك أي ما تيجي وقعد وحنا غسيه كم ذا باتجي إسرهان يهير هان لو دين الماي شو ما تقرن مش قبلني ما تهلا يا مركاو حنقوله هاي بحاشو أنا قو ما أنت هران يسيد لي يقولون دولة محمد سياد بره رجال سعودية أنا رجال سنة مثل سعودية دجال ميانو هاي كمان حساب تو واحد عيا إنه حوض يلا نو يلا وحيل وضي يلا هنا أنا خربني ما أنت هذي ليه هنا كل ده يوم يانو سمال لان لو ذي ليه اللي ويهلا يو ورينا قوم إذا يسنا أن كفر لو وضع هذا الله أنا صحبان واركا خلاص ما أركو هذي إن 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 وحي تكي وحي إنت أنا قوين هنا و نقوم له إنت أنا قوي راه هنا و نقول هيلف هذه سمالة اللي جو جوينا يجانا وحضرنا وانا حضر السنة يا وحنا ضنا انو بحنا هذه سمالة اللي وده شرتنا يجانا وحضر يلانا هنا وانا اللي كاني كرا جوب كذا وده هذا لا لكن انت مسبي حجوا جو وحضر هذا يوم يشاء كسوره بي انا دت كل يرا كنا نقول جرادة هذا انت الله سبحانه وتعالى تجلها
صفرستان أوران لها جر وحي ولا ينوي يقان وين جرت سياخريا موسى وحدون يا إنه دتك الماس هيك عن صعوني يجر عن صعوني نوديبه أنا ولا تامه هو قام ينكره بقر وحنا نقول مقالة هذا الحين أنت بدن بالشد وقيبه لك الدوان تيجانا للصومالي ملو بتشوف حشيك يعني إسماعيل عمر جيل يموسى بيح تاجر أي تبوت سينا صح ويسولون سيدا بعن لوجو هاي نريتاس أركتي أهان هذا بقر هان أنا هرت جل هذا دوان لهذا وحوي يعني قف عن عدو كوا هنا ين العدو كل قاتو يا مو هناك سنة أنا إسماعيل عمر جيل لي إنه أضيف سومالي دي هي مدة كيبيني مدة دير سومالينا واحد بضم بوتره أنا إسماعيل عمر جيل لي حق قال بان ويقف حق لا بكميه وحوي يا وحنو إسماعيل عمر جيل لي أركا وضيين إيه النبضين بيسبدي وانا هو باه إنه وحكا قبان كاري لها الشيء كسان قطي با قرادة يرك لما مركو هروي إيديين أنا والله هذا وحنا كل إسماعيل عمر جيل لا أنا يدين هو باه نكاسي بلك لي شاهدين كانوا حير للي وحكاها لها دولة كانوا وحكاها لها إسماعيل عمر جيل لما عيد ضبك شديسة إسماعيل عمر جيل لما ها وأضي هكو خلط منه قرادو دو انتي دنبي قراد مختار قراد مختار باه الله وحي أنه جبوتي إسماعيل عمر جيل لي وحو هالكا كسما يسنا يو وكسما ينو يو أريكا قدبك قجرو أما حلوغا قيستي مجرو دي تدكونا إنا تسكو قرادو الباب عن ان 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 ماشي تشرين وفرين لهم باهنا oo de ismaaciil ma qabaan garaadadu markan wada haysanay xanuunkan irir kana ma qabaan ya een oo fiqishni waan iman irira waan iman hawiya xas shiiqiye dawladdiisu de waa barbar taagtay oo markada harkeeda aragto xaqbi u leeyahay baa leeyahay waxooda ismaaciil cumar geel odaynimo doonayo inuu ku galo adigu cadawgaagu mid yahay inay wax weey kun laga ma dhigo markan wax leeyahay reer SSC reer khatma arka ismaaciil cumar geel دي بمبادئ يتربك إسماعيل أرنكا كوميتشرو الحكومة دي سنو كوميتشرو وقت هاي بقر دوان إن وحا إلا يشاق إنا لو ريكتي محابيس ترى هاني مسي هايان رقاس ياسك لو ريكتي بلارين تاكا ورنينا وقت رقاس رق محابيس ما يهين رق لا يسدالي وحوي يعن رجيم كن ميش تشوغان كوسو خالدين بوها قرادة ديو مركي لقرتي أنا وان لحظة وان لحيرة وحواركين حبيس ما يواركين دده الكودا هلا سو خلدي يواركين دت كنا إن للدوية يو إن إن دت كودي إن قاتن يدو ما أنت حبيس تودي كم قنطاي داو عيدو دي اللي هي كم غيهن منكم إحنا قبل ماذا كل شيء يا ماشي طالع وأهل يري بقر نمك كان دخاتير بيو بهين علوس يا قولي والله بكم ده بداو عيسو إسكس على دت كنا ودده الكي قانو قيران الله إنه مدوني نالي مركا أنا جاي سودان سعيد باهو شاقلي سودان سعيد يوسف روتي إنا ميديا كذا هذا لنا يجو وقوم يتلاقين بقى قوم يتلاقين لكن ده مركب ميلا شيء ما أدو حرقين وحسي هذا دقن كايس كاه والله جه هذا لي صدحني بينا هاين ميد سقو مقر كمراد يا ميلا عنك سوفيا كان وكيف اللي بقول لنا إيه الكسيب نودي ابني كو كان السلطان كو تو غادو دكتور بالغيو دكتور دبيديد بي او باهين او waxa weeyaan meelahan dalka waxba laga qaban kari weeye wixii loo qaban kareeyna wax halka ku soo gaadhay waa wixii lagu qabtay laascaanood marka runtii waan uga hambalyeynayaa waxa keentay isoo dhaweyn bay keentay waxa weeyaan shacabkayga anaga aan odayaasha ka ahayn aanu ku qancinayna war dadkan aan mar walba xalaleen ahayna aniga taageero weyn iyo wax weyn bay ii tartay ya marka laga yareebo أفر هدي على بلي هاي إسكا هذا هلا وأنا قبائل إسكا عيار يعني دخل كل عيار يعني أي اللي يدل بهن تو شو هذا لكن أنا كشعب يجي يسلاطين تي يعيدوا اللي بوي سود ويسي وأنا لا يلقاتي قبل نمدا قبل نمدا ديني كشو إن أنا كشو أبنا ديار بانونا هذا يدل بس واتهاي بقر لما دري نعبه واتهاي سنترين بيو أما أي أرنتو تايبو حقة بناء عن بناء عن بس سي يو شمالنا بحاطه باقسا بوجهان dagaal ka maashi ka jiray xisada dhinacyada dagaalamaya marka laga reebo dadkan simbadeen wadoonada wax wada iyo dhinacyadan iyagu dhaqanka horta garaadada la leeyahay dagaal bay hoorinayaan ama dagaal bay ku jiraan dagaal kuma jiraan shacabkoodii oo gadoodii
وجيري كود عيسو ودبات كود عيسو وحقو كود يمانا يو حقن كود يمانا يا أنا جاي يقول سكترين بكنا حيدوني أنا بتجري دوني أنا ضمانة غاضي أنا سوق ولا فريسيو أنا ضمانة غاضي يا إن وضع هذا اللي ما دو أنا ضمانة غاضي دت كي إيه الكاي هرنا وحقو الحين هذا وحقو الحين إلا وضع هذا أنا إيك وانكوت تلينا يا يا تري تري لي لي هن مشي إنا نما دنا نقول ولا الثلاث وين كده حيسوي وتنا ينو كتلي حينو يلا حينو كتلينا مركز تركي قرتي أنت سوفر يستو وحن بلن قاضي يا إنا جماهير تمرد يروح الشيء يبغو قدين تلامير قفتة أري قفتة سمعت كلام وحن كلا تلينا يا عيدا مضى يا موسى بيحكى قاضي ماي وان هو فور إف وين جينا هذا قضيت شعب كيسولي هاي يضطكم مدح دوي هاي من أتنا سليمة أما السياسيين والسياسة دي كده عيساتو أما أرن عليك بلاد نقف هاي سكوب صدينه ولي جمو تناسل حبيت بكرة شوية ما أنت أرن كتناسل ككين مايو أنا واحد لا أهبين سيد ميسان شيء ورمي يو إذا مدينا إذا مدينا أن ماشي كلا بحنو بل بحنت أنا وين وضع هلا هنا يجي ضطك كلين الله وحجرتي ضطك روا أرن تنا لا ورسين قال يو كلي ويسكا أمصن وهدي على بالي انت اسسنا امسنا وانا وحبك بك وضع هذين انا بلن قاضي انا قول ولا له وح وضع لي انا وضع هذا له انا بلن قاضي هدي على بالي هاي ان مسكر صوت فلسه اذا مدنا ان قاضنا قال ان يو ان انترناشنال كوميونيتي كانوا حلي هذا وحق ما نسان هذا ريال عيدا كي كان بتقولي اوغنو وجي انا مدنا وحلي صدق لا انا كاني بس انا قوي انا هاي إيل كودي وحوش شيئين إذا مضوا إنا الاثنين أول دليل تقال كل اثنين حلو شيئين إنا نروك شيئين إذا مضى كل واحد اثنين ونول بانو دت كودي سعيلنا أنت إنا كنا نلا حجارة أنا جاهسة اللي ما نيسة يا وحلينا سبب هذا هل كأو شو كتال مشفتو تلوي كي يقعات أرك كي يقعات يا بقول دولار ومشهرة إنا نفتي نركو إذن هو يويكي كو مركي أوجادين صدق هذا إن نيني ميش توجام فاملي ودي إلا هما كل أرتي تلفون ده إذا إنا إلى مدى عندي بي إن أنا كغبن واي وحوي مراد لا عيه الكايستي ورو الكايستي نوجا مركا وحلا يا هاي وار أودي جت نقول هذا وحيك يا سومال الآن أم بربورين أو ثلا وضلة أو كفر لو وضع هذا شبه إنه كيني ناي أنا كي قرأت دون إسك ثلا نوجا ثلا ده أنا يدي كتشر وحبان كل أنا يا لولا لا يدي كغادي ماي وأنا كود هذا اللي بيلاه جرح جسيا بيلاه هبرش على أنتي هذا ميرك هم بيلاه كبوق بوق يوم ما هي هذا وأنا سلوقنا صمت كرام وحد يلي سان عيدا مدني إنه مدني ميرش أنك قادنا تل كنا أن بتقولين أنا أنس نبتقولين واقبع هذه أدو ما تني هاي بقر اسمان محمد بورمدو ووقتي ورئيسي للنسيه وقتي في عمبا وأنا قم هاد علينا الناس في ميقان محمود سلمان إدله